بلوچی عہدی قصہ، لوگا سوچ کہ پر ہریدیں۔ شوہاز شئیرگام، توار شرف شاد۔ اے واللہ بندہ تعالی، زبان ہڈے، دنتاں پوستے، چستاں چستاں کچک مجولیں۔ ہستت پیریں بلکے، بلکہ ہستت نماسگے، نماسگے نام ات دلدار۔ کوریں بلی ء نماسگ زانتکار سوگہیں مردیا، ہر کارے کہ دست جت سوبین بو۔ ہلک ء بازیں ورناہاں بد اتک و پرائی ء ولرش وارت۔ یک روچے ہلک ء کماش ء بچ میر علی اتک و دلدار ء ہری پہ کارسواری لوٹت۔ دلدار ء ہر دات، بلے آئی ء واتر نہ کو۔ لہتے روچا رند دلدار ہلک ء کماش میر ہیبتان ء گورا شت و گوشتے کہ تئی بچ ء منی ہر برتا، بلے نوں واتر ئی نہ کن۔ میر ء ہر دات، بلے پرے ہبر ء دل ء نہ وش بو کہ دلدار ء آئی ء بچ ء را نام و دپ کتا۔ ہلک ء مردم ساری ء چہ دلدار ء نہ وش اتاں۔ یلی ء لہتیں ورنا وتی شور ء کتاں و یک روچے وہدے کہ دلدار چہ لوگ ء در ات، آئی ء لوگ اش آس دات۔ لوگ ستک و پر بو۔ بیگاہ ء دلدار آتک، دیستے بلی یک گورے نشتگ و گریوگا ایں و لوگ ستکگ و پر ایں۔ دلدار ء پرانا یکجاہ کو، گونا کو، ہر پالام کو، گوں ہرا لڈت و صباح ء مہلا چہ ہلکا رہادگ بو۔ بلی ء را گوشتے کہ من یک و دو روچ مسافری ء روگا آں۔ دلدار ء سر پہ بادشاہ ء شہر و کلاتا کپت۔ دلدار ء بادشاہ ء ماڑی ء بنا ہر ء گون ایر کو، پالامی گپت و ہمودا شپ ء اڈ کنگ ء نیت ء داشت۔ سر شپ ء چہ بادشاہ ء ماڑی ء مزنیں کوکار و تران ء توارے اشکو۔ دیر نہ بو، دیستے کہ بادشاہ ء لہتے کاردار اتکنت و اے دیم و آ دیما شتاں۔ دمانے رند دیستے کہ آہاں دراج ریشیں ملائے گون انت و ماڑی ء پترتاں و رندترا ہم ملا ہم در اتک و شو۔ بلے مولد و گلامانی تلوسگ و بے تاہیری برجاہ۔ دلدار ء یک پیریں مولدے ء را جست کت کہ چونیں چست و ایرے بوگا انت؟ آئی ء جواب دات کہ بادشاہ ء یکیں جنک بانک مہپری ء را سر ء درد ء انچو کجتا کہ دو شپ انت کہ بے تاہیر انت و واب نہ کپی۔ طبیب و حکیم و ملا و میاہاں دم برتا، واب نہ کپی۔ دلدار ء درائینت، اے نیم سری و ایشی ء توجیل ء من کت کناں۔ مولد تاجیلی شت و بادشاہی حال دا۔ بادشاہ ء حکم کہ بلی ء نماسگ ء بیارے۔ دلدار اش بو۔ دلدار ء گوشت کہ بانک مہپری ء واب گیجگ و ترہینگ مزنیں کارے نہ انت، بلے سجہیں شپ ء من ء ہمدا بانک ء را ٹک و ٹاک کنگی انت و من ء گونے پریں مال و مڈی پہ سودا و باپار ء گوں۔ من وتی ارداں یلہ دات نہ کناں۔ من اشکتگ کہ اے شہر ء دز و ڈنگ باز انت۔ دلدار ء پہ لپرزگی گوشت کہ من اگاں بانک مہپری ء علاج ء دلگوش بداراں، منی باپاری مالاں شپ ء تہاری ء یکے با۔ بادشاہ ء درائینت کہ تو دل ء مکا، اگاں تئی مال گار بوتاں، تئی مڈی ء بدل ء من تئی گونا دگہ گوالگے چہ زر و سہراں پر کناں و ترا دیاں۔ دلدار دلجم بو۔ آئی ء گوشت کہ بانک مہپری ء وابجاہ ء کس مہ بیت۔ درست کہ در اتکاں، دلدار ء وتی وش تواریں نل در کت و نل ء جنگی شروع کو۔ ٹی ہم وش ء، آئی ء وشیں زہیریگے ہم دپا کو۔ بانک مہپری ء آئی ء نل ء توار و آئی ء آواز وش بوتاں و دمانے رند سر ء درد شت و واب کپت۔ صباح ء بادشاہ ء دیستی کہ جنک ء سر ء درد شتا و آ ترہتا۔ آئی ء دلدار ء منت گپت و گوشتی کہ ہرچی لوٹے بگش۔ دلدار ء درائینت کہ من اے کار پہ بخشش یا پہ عوض نہ کتا۔ آئی ء چہ بادشاہ ء موکل گپت و وہدے کہ پہ وتی ہر و گون ء سر بو، کوکاری کت کہ دوشی بادشاہ ء مولد و گلاماں آئی ء گون ء مال و مڈی دزتگاں و آہانی بدل ء پر آورتگ و گون ء مان کتا۔ بادشاہ سہی بو۔ بادشاہ درستاں ء گر و نہر کو، بلے دز در نیتکاں۔ جنک ء پت ء را گوشت کہ تو بادشاہ ء قول کتگ ات کہ اگاں اے مرد ء مال دزی بہ باں، تو آئی ء گون ء چہ زر و سہراں پر کنے و دئے، دز تئی مہلوک انت، نوں تو وتی قول ء چیا پروشے؟ بادشاہ ء حکم دات کہ دلدار ء ہر ء گون ء چہ زر و سہر ء پر کنے و گوالگی ء ہم چیزے زر و مال بکنے تو آئی ء بدیے۔ دلدار ء گون و گوالگ ء سہر و زر زرتنت و دیم پہ وتی ہلکا دات۔ گوں آئی ء رسگا حال شنگ بو کہ دلدار گوں زر و سہراں اتکا۔ دلدار ء را جستش کو۔ دلدار ء گوشت، شر بو کہ شما منی لوگ بن دات۔ من ایشی ء پر زرت و شتاں۔ منا ساری ء یا رہگوزی ء گوشتگا کہ بادشاہ ء شہر ء پر سک ہریدیں، بلے منا مردنی باور نہ بوتگا۔ من وتی پر برتاں، گپ راستی ء۔ یک گونے پر ء بدلا منا یک گون و یک گوالگے سہر و زر رست۔ اے پہ من سک بازاں۔ من داں زندگاں براں اے مال نہ ہلی۔ بلی ء دست برزا کتاں و دعا کو کہ ہدا شمئے درستانی کاراں شر بکن کہ شما پہ ما پہ دژمنی دوزواہی کارے کتا۔ دلدار ء زر و سہرانی ہبر سجہیں ہلکا تالان ات۔ زالاں وتی مردان ء کجت و سکین دات کہ ہئے کنیت لوگاں بسوچے، میرا دیوانے کو۔ درستاں سلاہ دات کہ آ وتی لوگاں بسوچنت و پراں بہا بکننت و مالدار ببنت۔ ہلک ءِ مردماں شپ ءِ شپ وتی لوگانا آس دات، پر گوالگ و گوناں کتاں و دیم پہ بادشاہ ءِ شہر و ماڑیاں دات۔ بادشاہ ءِ میتگا کہ سر بوتاں، اشاں دپ ءَ لگوشت و کوکار کو، بیا ات کہ شریں پراں، بیا ات کہ شریں پراں، بیا ات کہ پر انت پہ زر۔ شہر ءِ مردماں گوش رکتاں، گوشتش، اے ریٹا چہ کجا اتکگاں؟ دمانیا رند بازار ءِ درستیں زہگ و چوری اشانی رندا کپتاں، اشانا چگل جنانا ہروش کو۔ بادشاہ ءِ وزیرا حال سر بو کہ لہتے سرگنوک پر بہا کنگا انت۔ وزیرا اشانا گپت، جست و پرس کو، اشانا بے عزت کت و چہ شہرا در کو۔ اے مردم پہ پشلی و ہجالتی واتر بوتاں۔ ہلک ءِ مردمانا سرجمیں حالش دات و بلک ءِ نماسگش میاری کو و گوشت ئے کہ بلک ءِ نماسگا گوں آہاں دروگ بستگ و دروہ کتا۔ آواں گوشت کہ گوں اے رنگیں دروگا بلک ءِ نماسگ ءِ مقصد چہ ما وتی لوگ ءِ سوچگ ءِ بدل گرگی بوتا۔ اشاں فیصلہ کت کہ دلدار ءَ را ہر رنگ ءَ وتی لوگانی سوچگ ءِ و آوانی چہ وزیر ءِ دستا بے عزت کنگ ءِ بیر گرگی انت۔ اشاں دلدار ءَ را گپت، دست و پاد بستنت، گوالگیا کو و دور چگل دات کہ چہ تن و شدا بمری۔ بلکا مزنیں پری پری یے کو، دروہی یے دات کہ منی نماسگا ببکشے، بلے کسا ہبر نزو۔ دلدارا چہ گوالگ ءِ تہا کوکار کت و گوشت کہ بٹ و گوشت نہ وراں، بادشاہ ءِ جنکا نہ گراں۔ رہگوزی سوداگری ءِ گوشاں ہمے ہبر کپت۔ آ مہتل بوت و جستی گپت کہ تو کئے ئے و چیا گوالگا ئے؟ دلدارا درائینت کہ بادشاہ پہ زور منا گوں وتی جنکا نکاح دئیگ لوٹی، بلے من وتی ناکو ءِ زامات آں، منا وتی دشتار سک دوست بی، پمشکا من گوشتگ کہ آئی ءِ جنکا سانگ نہ کناں، بلے انشپی منا برنت و پہ زور گوں بادشاہ ءِ جنکا نکاح دیاں۔ رہگوزیا پرست کہ اگن تئی بدلا من گوالگا بباں، منا بادشاہ ءِ جنک گی؟ دلدارا درائینت کہ بادشاہ ءِ جنکا مردے لوٹی، نہ بادشاہ منا دیستا، نہ بادشاہ ءِ جنکا۔ آہاں منی مزن مردی و بہادری ءِ حال اشکتا۔ دلدارا رہگوزی سوداگرا را سوج کو، اگن تو گوالگا ببے، آ ہمے گوشن کہ مرد ہمیش انت کہ آہاں زامات کتا۔ رہگوزیا گوالگ ءِ دپ پچ کو، دلداری در کت و وت گوالگا بو۔ دلدارا گوالگ ءِ دپ بست و رہگوزی ءِ ہر و آئی ءِ بار زرتنت و دیم پہ وتی ہلکا شو۔ گوالگ ءِ مردا شروع کت کہ بٹ و گوشت وراں، بادشاہ ءِ جنکا گراں۔ بٹ و گوشت وراں، بادشاہ ءِ جنکا گراں۔ بادشاہ ءِ لہتیں سپاہی چمدا گوزگا اتاں۔ آہاں اشکت کہ مردے کہ چوش گوشی، آہاں بد بو۔ آہاں مردارا چہ وتی گوالگا در کو، شر ٹپے یلہ دا و بیہار دات کہ خبردار آئندہ چشیں گوہے بورے۔ دلدار کہ ہلکا سر بو، حال شنگ بو کہ دلدار پدا گوں مال و مڈیاں اتکا۔ ہلک ءِ مردماں دیوان کو و فیصلہ کو کہ دلدارا را جہلیں گورمیا چگل دئیگ ببی۔ بلکا واہ و زاری کو کہ منی نماسگا ہچ خطائے نہ کتا، چشیں ناحقی مکنے کہ پشومان بئے۔ بلکا فریاد کو کہ دلدارا و رند کئے منا بڈ و سر کن، کئے منا پودی۔ بلے بلک ءِ گریوگ و پٹ و رہ کسا گوش نہ داشتاں۔ آہاں بے وسیں بلک ءِ نماسا گپت و گورما دور دات و پشتش مان دات۔ ہمے دمانا شوانگیا وتی رمگا را پہ آپا ہمے گورما و شوانگا گوش داشت، تنکہ چہ آپ ءِ چیرا دگہ شوانگی آوازے کہ ڈیکو ڈنگراں ڈیکو بیا۔ شوانگا گوانک جت کہ تو کئے و آپ ءِ چیرا چے کنے؟ دلدارا جواب گردینت کہ من تئی وڑیں شوانگے آں، منی رمگ آپ ءِ چیرا چرگا انت۔ دلدارا چہ آپ ءِ چیرا توار کت کہ تو گوں من پساں سٹ و سودا کنے یا نہ کنے؟ شوانگا جواب دات کہ من یک برے تئی پساں چاراں۔ دلدارا گوشت، یک واری منا چہ آپا در کن۔ شوانگا دور کت و دلدارا را چہ آپا در کو و نوں دوئیناں نشت و مٹ و سٹ و بہا و بدل ءِ تران کو۔ دلدارا گوشت کہ آپ ءِ چیرا منی بلاہیں دورسریں رمگے و آپ ءِ چیرا منا بازیں ہاسپ و ہشتر و گوک و ہرے ہم ہست۔ من چریشاں لہتیں ترا پہ بدل، لہتیں پہ چرائی و لہتیں پہ نیمگی دیاں۔ عہد و پیمان بو۔ بلے دلدارا گوشت کہ منا اے سودا ءَ ساری وتی پیریں بلک جست کنگی انت۔ تو چوش کن، منا چہ وتی پساں دو پاچن، دو گورانڈ و دو بز بدے، بلے پزوریں بباں کہ من وتی بلیا را پیشش داراں و آئی ءَ پرے سودا ءَ منیناں۔ باند ءَ سہبا کہ من کاہاں، مئے گوں تئی سودا سودا ایں۔ شوانگا دو گورانڈ، دو بز، دو پاچن دلدارا را دات۔ دلدارا اے پسانا آپا گلینت و چہ تریں ہاکا رجینت و دیم پہ میتگا شو۔ مردم حیران بوتاں۔ آہاں جست کو، اے پس تو چہ کجا آورتگاں؟ دلدارا جواب گردینت، ہمے گورما کہ شما منا چگل داتگا، اشی چیرا مزنیں رمگ و گورمے بوتا، مزنیں ہاسپ و ہشتر و ہر ہم ہست۔ من ایوک اتاں، الا بلا ہمے ششیں پس منی دستا کپتاں۔ آ دگہ دروہ آپ ءِ چیراں۔ دلدارا اشانا حال دات کہ آپ ءِ چیرا سک چراگیں زمین سبز و آباداں، مال پزوراں۔ میتگ ءِ مردماں نشت و شور کو کہ باندا صباح ما درہ رہیں و آپ ءِ چیرا پہ وتا پاس و گوک و ہشتر و ہار و ہاسپ گرین و کاریں۔ دومی روچا مردا چہ گشاد ہر کسا شت و آپا دور کو، بک وارت، پس و مال شوہازے۔ چریشاں بازینیا کہ اوژناگ نزاں بکے۔ میری علی بلبلکی جنگا ات و وتی ساہ ءِ جن و گرا ات۔ آئی ءِ پیریں بلکا دلدارا را جست کو کہ منی نماسگ چے گوشگا انت؟ چیزے دستی کپتگ کہ نہ؟ دلدارا جواب دات کہ آ جست انت کہ بزاں کانٹی بکناں کہ کوٹ۔ بلکا کوکار کت و جواب گردینت کہ منی بچ پہ من کوٹے بیار کہ کانٹی منی پشکا دری۔ بلوچی plate form YouTube channel.